Bon, salam alaikum al khout, j'espère que vous allez bien. Admara, retour sur un nouveau jeu qui vient de sortir. Là, on parle de Pokémon Go. Pokémon Go, les amis, je suis le même. Réalité augmentée, 404 c'est pas que je fais que le Pokémon, est-ce qu'il veut attaquer ou etc. We don't give a shit about the story, le moyen. Le système est simple. On a les arènes, on a les Pokéspots qui se mettent. Ce sont des spots. يعني شنو نسميهم شي حاجه معماريه شي تمثال شي تصويره شي لعيبه لي زارين سي باي لي بوكي سبوت كيعطوك لي بوكي بول كيعطوك لي بوكي بول و لي زارين كديفونديهم كديفونديهم باش كتربح الفلوس نتاعك بصح لي زارين شنو عندك لي زارين زارين كاين 3 فاكسيون لي بلو لي روج و لي جون الصفر الزرق والحمر مين كتجي نتا كتبغي ديفوندي لارين تاع الفاكسيون تاعك كتحط ان بوكيمون مثلا دابا هاد لارين هادي اللي كتشوفو هنا داك التمثال راه هو ها هو مثلا تعرف عليه المعلومات كتب لك هنا دونك اون سون فو شي واحد شاد شي شاد شي تور وي دونت كيف شيت المهم جوج بينهم ديفوندين هاد لارين عندك هاد خينا هذا جون ذا كيلر وانا مروان يوسف ماشي مروان راني خدام غير هنا فهمتيني خدام قريب دونك جيت هنا جاتني لارين قريبه شكون فا فيها هاد النهار وما فيها جوست ديك نمشيو نفايتيو مع هادو ونشوف شنو عندهم اوكي هذا نمشيو دابا نديرو هاد لارين هادي on tourne par là, on go. Je vais vous expliquer comment ça se passe. Donc là, normalement, tu marches. Dans la vraie vie, je fais un coup de... Donc là, tu bouges, tu profites de le pays. Les gamers, quand tu as des règles, tu gazes des mains dans la maison, il fait beau. Tu sais pas s'il fait beau, tu es juste en âge. دابا سيل في بو تي بو سورتير شوف الحياه اليوميه بون جو بو في فيزيتي اون ميم طون جو سي با سي فو زاريفي افوار هذا اول فيديو كنجرب فيه هذا تحت واحد السيرك هنا واحد لا فيل سميتها مالاكوف سي اون فيل ليميت باري زون 2 ولا زون 1 يعني راه قريب شي شويه على باري دونك انا جو ترافاي ايسي و في وقت لا بوز داج كاين اللي كيمشي كيشعل الكارو انا كنمشي كنصيد البوكيمونات من الاخر اوكي او صافي نو سحب لي شي واحد جا نو هذا غير شنو سميتها نوتيفيكاسيون فيسبوك شي واحد كتب شي باج مي نورمالمون ملي كتكون كتحرك بحال هكا دي فوا الا كان عندك وايله شحال بعيد بوتان دي فوا كتلقى شنو سميتو صافي بون كتلقى بوكيمونات كيدورو حداك تما تيو اسايد لي كابتور ديريكتومون سون كومبا كتدخل بوم شو جات طاب انكور Oh, ça vibre. Il y a un Pokémon là. Voilà, tu cliques dessus, tu le fight. Dès que j'ai activé le VR, si j'active la VR, je le vois. Tu vois, je le vois avec la caméra. Maintenant, on va essayer de le capturer. D'accord, c'est le haram. Oh, c'est le haram. What the fuck? On va couper après. Oula. تدور للجهة في البار أجود أوكي دونك هنا تاك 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 تو برون لو بوكيمون تو جوز تا كوليكسيون كون تو برون بوكيمون كو تا ديجا بري شي واحد ديجا صيدتيه كتربح 100 ديال الاكس بي فوالا 100 ديال الاكس بي و 100 تاع لي بودر هاد لي بودر في ان ايبيزود واحد اخر ان شاء الله جو في ايسي دو فيغ ان اكسبليكاتيف ولا توتوريال سميو كيما بغينا كيشرح هاد لي بودر وهاد الدواور هادو اللي هنايا ياش كيصلاح مور لانستون اون فادير اوكي اون لو غارد اون اي بريسك اريفي على لارين جون اون فا كومباتخ افيك لا ميتخ نتاع لارين وش وحده ساكنه هنا ولا ما عارف كومو الا في بور بروندر لارين اون سان فو سكون سي سي كون فا لوي روبروندر بور نوتر فاكسيون الي دونك هنا بوم نسميتها هادي كازا فيرو الله يعاونك ارا لهنا ارا ناكلو الحلوه دونك هنا كيعطيك لي ميور بوكيمون كيسطرهم لك تما ديالك حاليا دونك جو دي اوكي تو شو تو بي شوازير سي تو فو مي انا جو بي كونتونت تاع هادو اوكي دونك لا تو تاب تاك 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 لي زوتو اتاك بوم بوم اي تو بو اسكيفي بوم تاك اي جي سكيف علي سالي ما سكيفي كاع جو ضربات الله يعاون برافو تو غاني هادي دونك هنا في لا ماب تولي بيضاء اوكي دونك هنا جو كليك
je peux la contrôler. Je peux placer un Pokémon, mais je suis défendé. D'abord, la reine à tous les Dianes. Pour l'instant, je sais pas. Je suis un Je suis un peu plus fort. Je suis un peu plus fort. Normalement, tu es un peu plus fort. Donc, on va le Macrabi. Il va défendre. Boum. C'est qui défend? C'est qui le papa maintenant? C'est Meji Mawanis. Allez, salut. Bon. Tu me dis que je suis. Oh, wow, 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 wow. Je suis un peu plus fort. What the fuck? Bon. Sur ce, cette capture magnifique, on va terminer cet épisode à côté. N'hésitez pas à me dire dans les commentaires si vous aimez ou là, ou si vous préférez ce genre d'épisode ou là, bah, c'est pas vrai. Salam alaikum and peace.